اسان ڪراچيء کي جاپان ڪري ڇڏيو آ. اها ترقي ڏسي جاپان وارا به پريشان ٿي ويا آهن. ڀوتار جي راڳ ڳائڻ تي ڪراچيء جهڙا شهر جاپان ٿي پون ها نه ته دنيا اڄ رڳي ئي راڳيندڙ پيدا ڪري ها ۽ قومون راڳ ڳائينديون وڃن ها ۽ ترقي ڪنديون وڃن ها. اسان جي حڪومت ۾ سنڌ ۾ اهڙيون اسپتاليون تيار ٿيون جو سڄي دنيا جا مريض سنڌ مان علاج ڪرائڻ ايندا آهن. جڏهن ته پاڻ پنهنجا علاج وري پرڏيهه مان ڪرائيندا آهيو. بابا ڳالهه ٻڌو، هن ڀيري ووٽ ڏئي ڪامياب ڪيو ته جيئن مهانگائي گهٽ ڪرايون. وڏيرا مهانگائي به ته توهان ئي ڪرائي آهي نه. اڙي توکي ڪنهن پئسا ڏئي موڪليو آهي ڇا منهنجي ووٽن واري مهم خراب ڪرڻ لاء. ڀوتار تنهنجي انهي ووٽن واري مهم ۾ هوندو ڇاهي؟ گاڏين جي قطار، واٺن ۽ چمچن جي لوڌ، ڪرائي جا ماڻهو ۽ اهي تنهنجا لارا ۽ لپا. وڏيرا اهو ساڳيو راڳ اسان جا وڏا ٻڌي ٻڌي ڀري ويا ۽ اسان به گذريل ويهن سالن کان ساڳيو ئي راڳ ٻڌندا پيا اچون. هاڻي اصل ڪجهه نه ٿيندوئي. اڙي اها مڳي ڪڍي ڇڏ پنهنجي دماغ مان. ووٽ اسان کي ئي ڏجو. سنڌوء جي ٻنهي ڪپن تي قبضا ڪري، واهن ۽ شاخن جي بجيٽ کائي، سنڌ ٻوڙائي، پنهنجا بڀ ڀرڻ لاء ٻيلا وڍرائي پٽ ڪري، ڪاٺ کپائي ٻيلا پاڙئون پٽي ڇڏيو. هتان جا اصلي وڻ وڍرائي ڀينگ ڪري اهي ڌاريا وڻ پوکرايو، جنهن کي نه ٻاري سگهجي، نه ان کي ڍور کائين، نه ان تي پکي ويهن. ڪونو ڪارپس. سرڪاري زمينن، کڏن، ڍنڍن، جبلن، پهاڙن، پٽن تي قبضا، پڇاڙي قبرستان به نه ڇڏيو جو جتي لاش پوريون. هاڻي ته اسان وٽ نه کائڻ لاء روٽي آ، نه پائڻ لاء ڪپڙا آهن، نه رهڻ لاء مڪان آ، نه ٻارن لاء اسڪول آ، نه علاج لاء ڪا اسپتال آ. اها رهي آ توهان جي ڪارڪردگي؟ اڙي پنجن سالن ۾ هڪڙو ٽڪي جو ووٽ ٿا ڏيو، ڪهڙو احسان ڪيو اٿئو اسان تي جو ايترو ٿا ڳالهايو؟ ڀوتار جي اسان جو ٽڪي جو ووٽ آ ته ٽڪي جي ووٽ لاء ڇو ٿا در در جا ڌڪا ۽ ٿاٻا کائيندا وتو؟ اڙي بابا وڏيري جي معنيٰ آهي وڏو، ان جي عزت ڪيو. وڏيرا تو پوئين ڀيري به سرڪاري نوڪري اهليت تي ڏيڻ جو واعدو ڪيو هو. اهليت تي ڪنهن کي نوڪري ته نه ملي پر پنهنجي تڪ جي نوجوانن لاء هنر جي سکيا يا روزگار لاء ڪي فيڪٽريون جوڙائڻ بدران ٻاهرين ملڪن ۾ پنهنجا ذاتي ڪاروبار سيٽ ڪيئي. اهي به اسان جي پئسن مان. بابا خزانا ئي خالي آهن ته سرڪاري نوڪريون ڪٿان اچن؟ نوڪريون آهن ئي ڪونه، سنڌ جا نوجوان وڃي ڇولا کپائن. اسان جا اهل نوجوان جيڪي Sindh public service commission ۽ C S S pass آهن سي ڇولا کپائن جڏهن ته توهان جا نااهل ڀوڪ ٻار ڪئنيڊا ۽ آمريڪا ۾ رهن ۽ پڙهن ۽ جيڪي چرياڻ بچيا سي وري سڀ جا سڀ بنا امتحانن ۽ انٽرويو جي بالا آفيسر بڻيا وڏين ڪرسين تي ٺٺ سان آفيسن ۾ ويٺا آهن. توکي پنهنجي عياشين ڪرڻ لاء هر ملڪ ۾ الڳ الڳ محل اڏڻ، ٻاهرين ملڪن جا اجايا دورا ڪرڻ، اسان جي پئسن مان پرڏيهه تي ذاتي ڪاروبار ڪرڻ لاء پئسا هئا. باقي قوم جي بنيادي مسئلن جي ڳالهه ڪيو ته خزانا خالي آهن. اهي خزانا به ته توهان خالي ڪيا آهن نه. اڙي مان مٽندو به ناهيان توهان جي ووٽ تي. ووٽ نه اٿئو ڏيڻا ته پنهنجي ڳچ ۾ وجهي ڇڏيو. توهان کي اسان پنهنجا ووٽ امانت طور ڏئي پنهنجو هڏ ڏوکي ۽ نمائندو بڻائي ڪامياب ڪرائي ايوان تائين پهچائيندا رهياسين ته جيئن توهان قوم جي حقيقي مسئلن کي حل ڪرڻ ۾ پنهنجا ڪردار ايمانداري سان ادا ڪيو. توهان آهيو جو جمهوريت کي ڪاروبار بڻائي ويٺا آهيو. ۽ اسان جي جنهن ووٽ تي وزير بڻجي عياشيون ڪندا رهيا آهيو تنهن ووٽ تي توهان مٽرندا به ناهيو. واهه ڀوتار واهه تنهنجو انصاف. واهه ڀوتار واهه تنهنجو انصاف.